اوئے، اوئے، پاگل تے نہیں؟ اویس لاندا پیا، اویس لاندا پیا۔ اے اشارے وہیں تو کریندا کھڑا ہے۔ کھڑ، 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 پکڑ، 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 پکڑ۔ توں بازار آیا کیا کرݨا میں توں؟ بٹن بند کر، بٹن۔ اے خیر، موٹر بند کیوں کیتی وی؟ ہیں؟ کیا ہے مرے، ڳالھ تاں ݙس۔ ہیں؟ اے کیا ہے؟ اے میرا موٹر کیا بند کیتی ہے؟ کراچی؟ اوئے بجلی لڳی ڳئی ماما۔ ہیں؟ او یار، او بھا لڳو، کولر ہے، پاݨی بھراں وی اوئے، اچھے کولر توں پاݨی میں بھراں نا۔ اوئے اچھے ساوڑ۔ بالکل۔ ارے کتے والے، اوئے مرے کتے والے۔ کتے دا مرے۔ کتے دا پاݨی ہے۔ یار، ہاں ماما، ماما تے یار، ہک او تھیا کھڑے منہ، ہاں۔ اوئے مرے کتے والا پاݨی ہے۔ ساکے، ساکے۔ کتے والا پاݨی ہے۔ کال کولے چاٹا مارنا۔ ہاں، ہاں، ماما۔ کتے دا جھوٹا پاݨی ہے۔ اوئے مرے چٻاں دا، کتے دا جھوٹا پاݨی ہے۔ کتے اڑے پیتا ہے پاݨی۔ ہݨ پھر ٹھیک ہے ماما۔ ہائے ہائے۔ ݙیکھ، ماما ڈھور تھی ہے۔ کلولی۔ ماما کلولی کیتی وی؟ ماما ٻئی کلولی کر۔ منہ تے کھڑا صابݨ، ماما کلولی کر چا نا۔ یار ماما کر یار، ہاں، ہاں۔ نپ۔ نپ۔ اللہ دی قسم ہے، میں ایندے اچ کہنا ماما، انہیں کتے دا جھوٹا پاݨی چاتا، میں کو منع کرنے دا رکیندا رہیاں کہ بھئی اے کتے دا جھوٹا پاݨی، انہیں کلولی کر چھوڑی ہے مرے۔ کلولی کیتی تھی نا؟ ہاں۔ کل یاد ہے نا، میں کوئی رضوانی تھی نا، چاٹا مارے، آیو تے رضوانی ہے کیا نا؟ یار، اے کیا ہے یار؟ ماما، اے مذاق ہے یار، کتے دا اے مرے سارا اجڑ صابݨ تلو لڳا کھڑا ہے۔ یار۔ نہ، نہ، کل مذاق ہئی، جیڑھی میں کار چ کٹا۔ اے مرو، اے حالے پاݨی بچا کھڑا ہوندا ہے، اے ݙیکھ۔ پرے چیک کر یار، کو پرے چیک کر۔ یار، مذاق ہے نہیں تیری۔ نہ، مذاق، اوئے تو لا گھن بھی تھوڑا۔ کل منہ شودے کوں چاٹا مارے نوں دا منہ لال تھی ڳیا۔ مارے، میں برداشت کی، تساں اپݨی ورن پے۔ اچھا مرے کملا، میں آکھے میں کو کیوں سݙیندا پئے؟ کملا بدلہ نہیں گھننا میں تیکوں پتہ ہے بھائی۔ اے مرے کتے دا جھوٹا پاݨی ہے جیڑھا تے ماری ہے۔ یار، اے ڳالھ ہے یار، کتے دا جھوٹا یار، ڳالھ ہے۔ او یار، اللہ دی قسم ہے ماما، میݙے علم وچ کائے نہیں، میں کو تاں نے بن کے سݙے ایاں کہ اورے آ ویڈیو بݨا، ویڈیو بݨا۔ میں پتہ نہیں یار، مر دے، تو ہی نعرہ لڳا یار۔ اوئے میک اپ تے مجنوں دی کاوڑ تو آپ ڄاݨدا ہے، میں کل دی کاوڑ رکھی ودا ہے۔ میݙا پتر، میں تہاݙا پیو ہاں۔ پتر نہیں تہاݙا۔ تے تساں، نہیں تے تساں کو چاٹا ماریا کل۔ پچھ۔ شاپر دے مارے سے چاٹا ماریا۔ تے ماری والا میں تیرا کتے دا منہ، پاݨی والا منہ کتے نوں دھوا جا۔ کوئی ڳالھ نہیں۔ مرو، اوئے کتا پریشان ہے، کتا پریشان ہے بھی میرا پاݨی کݙے ڳئے مرو کملے۔ ہک تے کو منہ تے کچھ نکل تھی نا، کتے دا پاݨی چنڳا پاݨی ہوندا ہے۔ مرو الرجی نکل آسی یار۔ کچھ نہیں تھیندا ماما، کچھ نہیں تھیندا، برداشت کرو۔ الرجی یار، کمال، کتے دے وائرس نکل آئے۔ اڳے ہی ہے بھائی۔ اڳے ہی ہے بھائی۔ کملا، او کلولی کیتی کھڑا ہے۔ کلولی انہیں کیتی باقاعدہ۔ کوئی ڳالھ نہیں، میں تاں ہتھوں پلاوݨ دے چکر اچ ہاں۔ جا ٹھیک ہے، ٹھیک ہے، ملک نویں عینک پا کے گانے گاندا ہے۔ اے کھڑ ماما، کھڑ، میں موٹر چلانا ماما، بھلا منہ دھو ڳئے۔ کھڑ۔ او نہیں، ہمارے کملا، کتے والے، جیڑھا کتے دا جھوٹا پاݨی ہووے، ہک تاں او ناپاک ہوندا ہے پیا اور ݙوجھے نمبر دے اُتے اوندا الرجی وغیرہ نکل سڳدی ہے۔ نہ چٻلا مارے، بجلی ہے پئی۔ میں آکھیا پتہ نہیں کس کیتے جوان موٹر بند کیتی، ہݨ میں تاں علم وچ کائے نہیں۔ ماما چل ڳئی وی موٹر ماما اوئے۔ او یار، بجلی کائے نہیں، او چٻا نے، تو تاں کوئی، میں مذاق ہوندی، تو صحیح سچ۔ میں دی اڄاں تے جائیں ݙکھنے کھنے کال ہالے جائیں، اے کتی کتی اڄاں رتی ڈال ہوئی ݙیکھ۔ مرے کملا، تو ہݨ اے تاں نہیں ہوندا کہ کتے والے پاݨی نال منہ دھوا ݙے، اوں تاں کلولی کیتے چا۔ اوئے ماما، ماما ریت نال نہیں وی لاندی۔ سارے ہݨ کتے والے جراثیم پائے ڳئے ہن، ہݨ کتے والے عادتاں تھیندیاں پئین۔ ہݨ وچ ہو کر۔ اے ماما۔ ہو کر، ہو، ہو۔ یار، مجنوں، اے بھلی نہ میں کوئی یار کمال۔ کوئی ڳالھ نہیں، خیر۔ اوئے ماما، صابݨ مرے منہ نہ مار، صابݨ منہ نہ مار، مرے الرجی تھی ویسی آ۔ کملی بلاواں۔ یار، ماما ڳالھ زیادتی کرا پیا، ݙیکھ، ݙیکھ۔ میں زیادتی کائے نہیں کیتی، اے مجنوں کیتی وے، مجنوں نال مذاق تساں کیتی ہے، مجنوں تہاݙے نال کیتی ہے، میں کو پتہ ہی کائے نہیں بابا۔ نہیں، انہاں کل کیتی تے او مذاق کائے نہیں، تساں کیتی تے مذاق ہے۔ اچھا بھائی، تساں ڄاݨو، تہاݙا کم ڄاݨے۔ یار، چلو، چلو، پاݨی مارا تے اے انہاں دی آپس وچ شرارت ہے پئی۔ چلو کوئی نہیں، ساݙے ولاگ the start up اچھا ٹھیک ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، تو ویسا ٹھیک ہے، میں محمد شہزاد اور تساں دے یوٹیوب چینل ویلا منڈا۔ جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، مارو چینل کوں سبسکرائب، میں شروع کرنا پیا ذمہ دار ویڈیو۔ خیر ہے پارٹنر، اتنا شور آندا پیا ہے؟ او یار، او علی نے نا، او کیا کیتا ہے، او کتے دے جھوٹے پاݨی نال نا، اوندا ماء دا منہ دھوا ݙتا سی۔ تے او ماویں ماء دے ݙٹھا کیا نہیں، میں منہ دھو چھوڑا۔ او انہاں نے پتہ کیا کیتا ہے، او شودا منہ تے صابن لئی کھڑا، ہاں۔ اور انہاں نے پچھے موٹر بند کیتی، او آکھیا مرو پاݨی کولر وچ بھرو۔ اچھا۔ علی جو ڳئے، انہیں ونڄ کے جیڑھا نا او کتے دا جھوٹا اڳوں پھبر نہیں پیا ہوندا، او چا تے اوندا منہ دھوا ݙتا۔ بس کرو۔ انہیں تاں باقاعدہ کلولیاں چا کیتن تے منہ چنڳی طرح صاف چا کیتا، تے آپس ٻاہروں بھیڑے کھڑن۔ گندے تساں سارے۔ یار، میں تاں پتہ ہی کیا نا، میں قسم، میں کیمرہ آن کیتا، علی میکوں آکھیا، "بھڄ، بھڄ، بھڄ، بھڄ"، میں تاں پچھے ایویں تے مذاق ہوندا ہے۔ بس اے آپس او کریندے کھڑن، میں ایندے وچ کوئی نہ ہمی۔ آئے ہائے ہائے، ایݙو اے کیا پکدا پیا؟ دیسی مرغے دا بوٹے یا کیا چیز ہے بھائی؟ جی ہاں، دیسی مرغے دے۔ کیا ہے بھائی؟ ݙسے سی، ݙسے۔ سمجھ، اچھا، کدو ہے پیا۔ ویسے تہاݙے بھرا کوں کدو بڑا پسند ہے پیا۔ تہاݙے چوں کیڑا کیڑا کدو لور ہے پیا؟ میں تاں کدو کوں بہت زیادہ پسند کرینا۔ پارٹنر، اڄ کل ٻہوں زیادہ گرمی ہے، میرا دل آہدا ہے کتھے نادرن ایریاز ڄلوں، مہینہ ݙیڈھ لا کے آ ونڄاں۔ انشاءاللہ چند ݙیہاڑاں دے بعد ڄلدے پئے ہیں۔ میرے چند میری مصروفیات ہے، مصروفیات ختم تھی آوے، انشاءاللہ جلدی پچھے ڄلدے پئے نادرن ایریاز، جلدی ٹھڈی جگہ تے۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ بسم اللہ۔ ہاں جی بیٹے۔ اے دروازہ کھولو یار، کیا مسئلہ ہے؟ خیر، اے دروازہ توں کیوں کھلوینے؟ کیا کم ہے، ݙس۔ کم ہے میرے کوں، توں جلدی کرو، دروازہ کھولو یار۔ یار توں کم تاں ݙس بھئی، توں آیا کیا کرݨے ساݙے کولوں؟ میں تیکوں ݙسینا ہک دفعہ، توں میرے کوں اندر آوݨ تے میں ݙسینا بھئی تیکوں کیا کم ہے میرے کوں۔ اچھا کھڑ بھئی، تاں ہݨے تیری دروازہ کھول کے تیری ڳالھ سݨ گھندے ہیں۔ بالو ہے سائیں، بالو آیا کھڑے۔ پہلے میرے کوں اے ݙسو تساں۔ ہو، بالو سے۔ اے میرے یار کوں جو اویس مارا ہے، او کس وجہ توں مارا سی؟ اویس لشاری؟ جی ہاں۔ ہاں، کل اوکوں ہک چاٹ ماری سی، او میرے کوں ویڈیو ݙکھائی ہے، میرے کوں حال وال ݙتے سی۔ میری ڳالھ سݨ، او اویس ہے تے تیرا یار ہے۔ ہاں۔ نہیں، او میرا یار، ہک ڳالھ کریندا پیا۔ ٹھیک ہے۔ میرا یار ہے تے عدیل۔ آج تئیں میں اس کو ہوا دا جھونکا نہیں لگنے دیا۔ او تیری ڳالھ ٹھیک ہے، عدیل کوں تے ہوا دا جھونکا نہیں لگنے دیا، لیکن ڳالھ ہے کہ عدیل نے جیڑھا نا اویس لشاری کوں کتنے ڳالھیں ڳا ڄل ٻہہ کے ڳالھ کرینے۔ یار۔ اویس لشاری کوں جیڑھا نا تیرے سامݨے لڑائی ہے پئی اسد کیمرہ مین۔ عدیل اپݨی ہک ویڈیو بݨائی ہے، اوں ویڈیو دے وچ انہیں اویس لشاری کوں آکھیے کہ اگر توں جیڑھی ݙیہاڑ اتھاں اسد نے تیرے کپڑے پاڑن اور توں صلح کرݨ آیا میں مٹھائی منہ تے ماری آ سکدوں، اور میں ہوندا تاں میں ہی تیرے منہ تے چاٹاں ماراں ہا۔ ہݨ توں میکوں اے ݙس، عدیل دا تک بݨدا ہا بھئی آکھے بھئی میں اویس لشاری دے منہ تے چاٹاں مریساں؟ منیندا غلطی ہے۔ ہاں۔ پر تساں میں کولوں جب ایہا ڳالھ پچھو بھئی یار تیرے اوندی یار دی غلطی ہے بھئی توں ایندی کوئی ڳالھ دا کوئی حل تاں نکلے، میں کوں ݙسو۔ او یار، ساکوں نے کیڑھا ݙسے؟ قسم چوا ڳئن، میݙے علم اچ کوئی نہیں کہ اویس لشاری کوں مارݨ آندا پئے، کٹݨ آندا پئے۔ اساں تاں گھر آسے پئے تھائیں۔ اساں اوکوں آکھیے کہ یار توں لڳا ونڄ شہر ونڄ کے ساݙے گھر دا سلنڈر مکا پیا، اے گواہ ہے پیا۔ بالکل۔ سلنڈر کوں میں پیسے ݙتن، توں ونڄ سلنڈر بھروا آ۔ او سلنڈر بھرواوݨ ڳئے، رستے دے وچ اوکوں کتھائیں اویس لشاری نے ݙیکھ گھدا ہے یا اوکوں کیویں پتہ لڳے، میکوں نہیں پتہ، میں تاں گھر آمی پیا۔ میکوں عدیل نے گھر آ کے ݙسے، میکوں نے ہک ویڈیو کلپ آن ݙکھائے کہ ݙیکھ میکوں نا اویس لشاری رستے وچ کھڑا کے مارین چاٹاں۔ میں پتہ نہیں کتھے اڄ شادی تے ونڄݨا ہئی۔ ٹھیک ہے۔ وجہ کیوں ہے؟ میں صرف ویڈیو ݙٹھی ہے، ویڈیو دے وچ عدیل کوں چاٹ لڳی، میں کہا اے لڳی کیوں ہے؟ ایندا ونڄ کے تساں میرے کولوں پچھو یار، اچھا بچہ او مار ہی گھدی تے کیا تھی ڳئی، اوندی کوئی زیادتی ہے عدیل دی تے کیا تھی ڳئی؟ یار ݙیکھ نا، اویس لشاری ہے ساݙا ٹیم ممبر، ٹھیک ہے، ساݙا دوست وی ہے، بھرا وی ہے، ساݙا غیر نال کہیں نال لڑائی ہووے نا، عدیل دھمکی ݙیندا سوہݨا لڳدا ہے۔ عدیل دی غلطی ہے، او شہزاد نال او میں منیندا غلطی ہے۔ ٹھیک ہے۔ اویس ہی کوئی نہیں میرا کوئی دشمن، لیکن اویس کوں ایویں ٹھاند نہیں کہ چاٹ اوکوں مارنا۔ او اویس میرے کولوں پچھے، توں میرے کولوں پچھ، یار تیرا جو یار ہے کوئی غلطی تھی ڳئی، اوندی ڳالھ میں تیکوں ݙیواں جو سزا ہے، میں ݙیوݨی ہے۔ ہاں، لیکن اے ڳالھ توں گلہ میکوں نہ ݙے، توں غصہ میرے نال نہ کر، جتھ کتھیں اویس لشاری تیکوں مل پووے، توں اویس لشاری کوں چا آکھیں کہ یار توں ایہا ڳالھ جیڑھا توں گلہ میکوں کریندا ٻیٹھیں، اے اویس لشاری کوں ونڄ کریں۔ میں خود اویس لشاری کوں آپ میں آکھساں۔ ہاں، توں ساݙے نال کس ڳالھ دا ناراض ہے؟ توں غصہ میرے نال کیتی ٻیٹھا، توں موٹر سائیکل چھک کے سدھا اویس لشاری دے گھر اپڑ ونڄ۔ میں کیتی کھڑا، او تاں بوہے تے تیرے تے کھڑا اتھاں، اتھاں ایکوں چاٹ لڳ ڳئی، غلطی تیری تے ہی لڳی ہے، چاٹ تے کوں لڳی اتھاں ہیڈ دے اتے۔ ہاں، رستے دے وچ ہی، او رستے دے وچ ہی، رستے دے وچ کوں آندا پیا۔ یار توں چپ کر بھائی یار، خدا دا واسطہ من یار کوئی۔ تیرا کو دوست اتوں لایا ہے، سارے دوست ہن کو نا۔ توں عدیلے کوں پیسے کھوائی کھڑے 10، 15 ہزار تے توں کیا لڳدا ہے بھئی توں دا پیو بݨ ڳئے؟ 10، 10 ہزار، 15، 15 ہزار ݙے ݙے، آخر میں دل کوں ارمان لڳدا، آخر میں دل کوں ٹکا ݙے تے۔ ہاں، ٹکا ݙے کے۔ سݨو جی، ویور ڳالھ سݨی وے، اے اوکوں عدیلے کوں پیسے کھویندا، اگر اوکوں چاٹ لڳ پئی، ایندے دل تے ٹکا آ ڳئے۔ اویس کوں آکھ، میکوں چاٹ مار ݙے، اوندی جاہ تے جو جتنیاں مارنے، لیکن اڄ توں بعد جیڑھی تھی ڳئی ہے۔ ہاں۔ عدیل کوں کہیں اگر چاٹ ماری، تیری ٹیم دے وچوں بھاویں اویس ہے، بھاویں کوئی ہے۔ بھاویں میرا منڈا ہی ہے۔ بھاویں گودا ہی ہے۔ اچھا۔ لیکن میں اوکوں ہتھ نہیں لاوݨ ݙیندا۔ بھائی جان، توں اے ڳالھ میکوں نہ کر، اے اویس لشاری تیری ویڈیو ݙیہدا پیا، اس کوں پیغام ݙے۔ اویس خان، توں ویڈیو پیا ݙیہدا میݙی اگر، تاں اے میݙی، میں تیکوں آہدا پیا، جیڑھی ایکوں عدیل کوں چاٹ مار گھدے مار، اگر ولا مارو نا، تیرا میرا رولا آئی نو تھیا ویسے، میں تیکوں آہدا۔ وت ویسی؟ ہاں۔ اچھا، ایندا مطلب ہے اچھا، ایندا مطلب ہے توں ولا عدیل کوں کھلے کھوینے۔ او بھاویں ولا رو گھن تے ولا تاں اچھی وقت کھڑا ہووے۔ اساں ݙو ہیں، اتھے اتنے ماڑے کوئی نہیں۔ تے اوں وار جے ݙرو کھلے کھادے، اوں وار توں کݙے ڳیا ہاویں؟ میں ہم دے نال کہنا، اگر میں ہوندا نا، ہاں۔ میں مر ونڄاں، لیکن عدیل کوں کپاہ تے ٻوڑے نہ لڳا۔ اللہ دا نام ہے، او عدیلا تے میں ہک کال کریندا، ہک کال نہیں چاتی میری۔ میکوں نمبر ہی کائنی ملا، میں تاں اڄ بولا، میں تاں کݙے ٻاہر ہم پیا۔ بس ویور، ایندی کاوڑ نکلدی ساݙے اتے پئی۔ پھر کون آ گیا؟ السلام علیکم بھائی جان، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ آ ڳئے ہو جی، خیریت نال؟ بھائی شناخت کراؤں اپݨی۔ اچھا، آ ڳئی پلیٹ۔ اوہو، پہلے اپݨی شناخت کرائیں، پھر اندر داخل ہوں۔ کیا بات ہے جی۔ ویور، تہاکوں پتہ ہے ساݙے ڈیرے دے اتے اگر کوئی وی اتھاں انٹر تھیندا ہے وداؤٹ شناخت، اساں انٹر کائنی تے تھیوݨ ݙیندے۔ تے اس وجہ توں ہک ہک بندے کوں آکھݨ کنے بہتر ہے کہ گیٹ دے اتے نا کجھ لکھا کھڑا ہووے۔ تاں بھائی جان، اے انہاں کوں میں آکھیا کہ تساں اے پھٹی بݨا کے لا ݙیو، اے لاؤ جی۔ ہݨ لا رہے ہیں سر۔ ہاں جی، لاؤ۔ پہلے ٻہو پاݨی شاݨی پی گھنو، اس توں بعد لا کے ݙیو ساکوں اے۔ Welcome back. جتنی دیر اچ استاد کاریگر نے ایݙو سارا دروازے دے اتے پہلے اپݨی شناخت کروائے والا پھٹی لائی ہے، اساں اتنی دیر نہا دھو کے کپڑے چینج کر ڳئے۔ ݙکھاواں تہاکوں گیٹ کیسا نظر آندا پیا۔ 1، 2، 3، اے گو۔ چیک کرو بھائی جان، اے سامݨے لکھیا کھڑا ہے، پہلے اپݨی شناخت کرائیں، پھر اندر داخل ہوں۔ اوکے، سمجھ ڳیا نا؟ یہ چیز ضروری تھی۔ عمیر، ارے میری ڳالھ سُݨ یار، تیݙے جیڑھے ویور ہن نا، او میکوں بڑی ڈیمانڈ کریندن، او آہدن یار تساں سارے وی لاگ بݨیندے وے، ٹھیک ہے، تہاݙا جیڑھا بھرا عمیر ہے پیا، اے وی لاگ کیوں نہیں بݨیندا؟ مجھے وی لاگ کے لیے ٹائم نہیں ہوتا۔ کیوں ٹائم نہیں ہوتا؟ آپ رات کو لائیو کرتے ہو، آپ تقریباً 11 بجے سو کے اٹھ جاتے ہو نا؟ یس، یس۔ تو آپ کے پاس 4 سے 5 گھنٹے تو ہوتے ہیں۔ 4-5 گھنٹے کے اندر اگر آپ وی لاگ پورا کرنا چاہو تو آپ کر سکتے ہو۔ دل بھی نہیں ہوتا نا، اس لیے۔ آپ کا دل نہیں ہوتا، لیکن جو ہمارے ویورز ہیں، آپ کے ساتھ محبت کرتے ہیں، ہمارے ساتھ محبت کرتے ہیں، ان کی ڈیمانڈ ہے کہ وہ کمنٹس کرتے ہیں۔ آپ کمنٹ نہیں پڑھتے؟ ہاں، کمنٹ پڑھتا ہوں۔ کمنٹ آتے ہیں نا؟ نیچے بھی آ کے کہتے ہیں۔ ہاں، لائیو کے نیچے بھی آ کے کمنٹ کرتے ہیں کہ یار عمیر بھائی، آپ وی لاگ بنایا کرو۔ ہماری سب سے پہلی پہچان کیا چیز ہے؟ وی لاگ ہے۔ وی لاگ ہے۔ تو آپ وی لاگ بنایا کرو اور ویوروں کو انٹرٹینمنٹ کیا کرو، کیونکہ جو محبت کرنے والے ہیں نا، لازمی نہیں کہ اس میں ہمارا فائدہ ہو۔ ہمارے جو ویور ہیں، ان کی جو ڈیمانڈ ہے، ہمیں ان کی محبت کے لیے بھی یہ ساری چیزیں کرنی پڑتی ہوتی ہیں۔ تو آپ وی لاگ بنایا کرو ڈیلی کا۔ آپ کہتے ہو تو پھر کر لیتے ہیں۔ ابھی موبائل کھولو، کر لیتے نہیں۔ ہاں۔ کب، لیکن ویکن، اگر مگر چھوڑو، ابھی کیمرہ آن کرو اور ابھی اپنا وی لاگ سٹارٹ کرو۔ یاد ہی نہیں ہے طریقہ، کیسے سٹارٹ کرتے وی لاگ، یاد ہی نہیں ہے بناتے کیسے۔ ہائے، ہائے، ہائے۔ ایک یہاں پر مجھے شعر یاد آ گیا ہے۔ درِ قفس جو کھلا آسمان بھول گئے۔ واہ واہ۔ یہ ذرا شعر غور سے سنیے گا، جو سمجھنے والے لوگ ہیں یہ ان کو سمجھ آئے گا۔ عمیر نے بولا ہے نا کہ مجھے ولاگنگ بھول چکی ہے، کیونکہ اس نے بڑا عرصے سے جو ہے نا ولاگنگ نہیں کی۔ تو یہیں پر مجھے شعر یاد آیا، درِ قفس جو کھلا آسمان بھول گئے، رہا ہوئے تو پرندے اڑان بھول گئے۔ واہ، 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 واہ۔ لہٰذا کیمرہ آن کرو، آج کا جو ولاگ ہے آپ میرے ساتھ رہو سارا دن، آپ کو میں سمجھاؤں گا اور آپ کی جو وہ یاد بھول گئی ہے نا، وہ یاد تازہ کرواؤں گا۔ میں آپ کو شعر صحیح آپ نے نہیں سنایا، یہ میں سناتا ہوں۔ ہاں جی۔ درِ فخر جو کھلا آسمان بھول گئے۔ ہاں۔ درِ فخر جو کھلا آسمان بھول گئے۔ ہاں۔ جب سے ہم نے کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہوں محمد شہزاد، لیکن اڄ تساں میکوں میݙے یوٹیوب چینل ویلا منڈا تے نہیں ݙیہدے پئے، اڄ تساں میکوں ݙیہدے پئے ہو ملک عمیر دے یوٹیوب چینل دے اتے۔ بھائی جان۔ جی جی۔ ساݙے بلٹ کوں لڳے پن پیچس۔ ہیں؟ اوندی دوائی گھنوں چا، اڄ میں تاں کوئی۔ اوئے مرے، ہک تاں اوندا ناں بلیٹ ہے پیا، بلٹ نہیں۔ اچھا، بلیٹ، بلیٹ۔ بلیٹ، بلٹ، بلٹ سݙی رہنا ہے، بلیٹ اوندا ناں ہے پیا۔ اچھا، بلیٹ دا دوائی گھنݨی، کوئی پیچ لڳے ہوئے۔ اصل تے یار بلیٹ کوں نا اساں جیلے ݙودھ ݙینے نا، او ہے تھوڑا کمزور۔ اگر جیلے اوندے لمٹ توں زیادہ اساں اوکوں ݙودھ ݙینے نا، ول اوکوں پوٹیاں لڳ ویندن، مطلب اوکوں دست لڳ ویندن، اردو وچ آکھاں تاں۔ تاں اس وجہ توں نا او ول تھوڑا جیہا نا اوندا سسٹم خراب تھی ویندا ہے۔ تاں خیر شہر ونڄ کے اڄ اوندے واسطے نا ہک سیرپ وی گھن گھنسوں، تاکہ جیندے نال اوندے پوٹیاں جیڑھے نا رک ونڄن۔ اے ہائی صاحب، اے پوٹیاں کیا بلائیں ہوندیاں؟ اے پوٹیاں یار پنجابی دے وچ، جیویں اساں سرائیکی دے وچ جلاب آہدے ہیں یا سرائیکی وچ اساں دست آہدے ہیں اردو دے وچ، تاں انہاں کوں پنجابی دے وچ پوٹیاں آہدن۔ اوئے توں سدھی جا ڳالھ کیتی کر، سرائیکی دے وچ بھائی جلاب لڳے کھڑے ہن۔ اے پوٹیاں، پوٹیاں۔ ساکوں سمجھ نہیں آندی پئی۔ یار، جلاب تے پیچس جیڑھا نا، تھوڑا ننگا ورڈ ہے پیا۔ اس وجہ توں میں کوشش کراں نا کہ مطلب فیملیز ݙیہدن ساݙے ولاگ کوں نا، کہ کوشش کراں کہ او والے ورڈنگ یوز کراں جیڑھا فیملیز وچ سݨن وچ تھوڑے شرمندگی نہ تھیوے۔ اس وجہ توں تیں تاں اوندا سارا پردہ لہا سٹے۔ جیڑھا ساݙی سرائیکی دے وچ جلاب آہدن بس۔ کتے کوں جلاب لڳے۔ ہاں، کتے کوں جلاب لڳے کھڑا، ہاں۔ مکالا ہے تیݙا۔ پوٹیاں سئیں آہدے پن، میں تاں کہیا کوئی گوشت آندا پیا۔ اوئے، لکھ لعنت ہے تیݙی مثال تے لعنت ہے، مرے کملا۔ او ہو ہو ہو، اتے ٹاپ تے ٻیٹھا تاں ساݙے ڈیرے دی ٹاپ they اتے۔ ویور، تہاکوں یاد ہوسی، پچھلی راتیں اساں گھن آیا سے ہک باز وݙا سارا، اور اے سامݨے ݙیکھو، اے وݙیاں وݙیاں پلیٹاں پین تھیاں، اے کچن واسطے ساریاں گھن کے آئے ہاسے۔ تے ول اوں رات ٹھیکیدار نال ساݙی ملاقات نہیں تھئی، کتھیں بزی ودے ہن تھے، لیکن ہݨ ٹھیکیدار چھت دی ٹاپ تے ٻہہ کے سارا کم کرویندا ٻیٹھا ہے۔ اے چیک کرو جی، ساݙا خوبصورت باز عمیری۔ او ݙیکھو سامݨے کھڑا تے عباس ساݙا جیڑھا ڈیرے دے اُتے لڳݨا ہے۔ ہے نا؟ میں آکھیا بھائی جان ڈیرے دے اُتے لڳا کھڑا ہووے، کم از کم سوہݨا تاں لڳے نا، نظر تاں آوے نا کہ بھائی کوئی چیز کھڑی ہے۔ ویسے تاں پتہ ہے شاہین پرندہ جیڑھا نا ساݙے پاکستان دا بڑا ہی خوبصورت پرندہ، اے بڑا مشہور ہے پیا اور بڑی اُچی اڑان اڑدا ہے شاہین۔ اس وجہ توں شاہین میکوں بڑا پسند ہے پیا۔ لیکن اتھوں تاں جتنا سارا او ہے ٹائل ہے پئی، ساری میلی تھئی پئی، شاید بارش دی وجہ توں نا ریت مٹی آئی ہے اور ساری میلی تھئی پئی ہے۔ خیر، ہکی دفعہ اے جیلے پورا تھی ویسی نا، ہکی دفعہ ہک واش کریسوں، ول چمچما کے ریڈی کروا کے تے پچھے تہاݙے سامݨے گھن کے آسوں۔ فی الحال ڄل کے تہاکوں میں ݙکھاواں جتھاں ساݙا شاہین لڳݨا، اوندی جگہ بݨدی پئی ہے ٹاپ دے اُتے، کنوپی دے اُتے۔ السلام علیکم بھائی جان، سر کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تساں اے ݙسو ساݙا شاہین کیسا لڳا تہاکوں؟ شاہین ماشاءاللہ ٻہوں پیارا۔ سوہݨا ہے؟ ٻہوں پیارا ہے۔ انہیں فل کلر گریڈنگ کر کے ݙتی ہے۔ بڑا وی آئی پی۔ وی آئی پی سوہݨا کر کے تو انہیں پمکا کے ݙتا ہے۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ ماشاءاللہ، اتھاں ایں ٹاپ تے لڳسی۔ جی، اونہی دی چاہ بݨیندے پئے، اتھاں ٹاپ تے لاوݨا سے۔ اڄ لڳ ویسی؟ بس او ویلڈنگ والے دی دیر بگ میں تے تیار کیتی کھڑا، بس اوں آکھیا بھئی میں 4 بجے بعد ٹائم ݙیساں، 4 بجے بعد آندے تے بس فٹ کر ݙیساں انشاءاللہ۔ اوکے، اچھا، اے کافی ساری ایندی تروڑنی پوندی پئی ہے؟ اے نا، ایکوں تھوڑا پائیدار کرݨ واسطے نا سریے کوشش کرݨے پئے ہیں، سریے نال ایکوں ویلڈ کراؤں۔ اچھا، تاکہ کیونکہ ویور ساݙے علاقے چ نا اندھیریاں اور تیز طوفان ٻہوں زیادہ آندن، جیویں کہ اڄ کل ہی بڑے تیز اندھیریاں طوفان چلدے پئن، اور انج تیز طوفان دے وچ نا اے نہ ہووے شاہین اُݙی نہ ونڄے۔ اساں کوئی اتنا مہنگا گھدا سے ول اے نہ ہووے اتھاں خالی اوندا فریم بچا کھڑا ہووے۔ اساں شاہین کوں اتھاں کھڑاوݨا چاہنے، اُݙاوݨا نہیں چاہنے۔ ہاں، شاہین اتھاں ہی رہ ونڄے پکا پکا۔ شہزاد بھائی، تہاݙے واسطے ݙو حکم ہن چھوٹے چھوٹے۔ حکم ہن، ݙو کم ہن پئے۔ ہاں، ݙو کم کرݨے۔ ݙسو۔ ہک تاں جیڑھا نا، تلویں او پورشن دی سیڑھی جیڑھی بݨواوݨی ہے۔ جی ہاں۔ اُتے چڑھݨ واسطے۔ اچھا، اے سامݨے والے پورشن دی، ایندے اُتے چڑھݨ واسطے اے اس جگہ دے اُتے سیڑھی لڳسی۔ جی، سیڑھی لواوݨی ہے جیڑھی، او سیڑھی انہاں کوں آکھو بݨا ݙیون ساکوں، تے ݙوجھا جیڑھیاں ساریاں ڈیرے دیاں ساریاں ونڈو ہن نا، جی ہاں۔ انہاں دیاں سیفٹی گرلاں بݨواوݨیاں نے، سیفٹی گرلاں ہی بݨواؤ تاکہ ول دروازے لواؤں تے ڈیرا محفوظ کروں اساں اپݨا۔ ہاں، باقی آلموسٹ سارا کم تقریباً کمپلیٹ ہے، صرف ونڈو لڳسن اور اس توں بعد پچھے دروازے لڳسن تے ڈیرا سارا کمپلیٹ۔ ڈیرا کمپلیٹ۔ بس ہݨ والا پینٹ والے کوں آکھو نا بھئی او پینٹ آیا پیا لاوے۔ باز جنے لیندا پیا، باز توں بعد ول اوندا کم ہے، پینٹ والے کوں سݙیندے پئے۔ اے تاں کتنا ݙیہاڑے فائنل کر کے ݙیسو تقریباً؟ بس او سکرٹنگ the final تھیوݨا ہئی، او تھی ڳیا۔ ٹھیک ہے۔ اوندے توں بعد اساں تقریباً ہک ہفتے دے اندر اندر اساں اپݨی کلوزنگ ݙے ݙیسوں، ہک ہفتہ لڳسی پینٹ آلے دا بس۔ مطلب 2 ہفتے یا 3 ہفتے دے وچ فل اینڈ فائنل ہوسی۔ فل اینڈ فائنل ہوسی۔ اوکے، میں ݙو اپݨے کم کر آنا ہݨ۔ جیڑھے ویور گھر بݨیندے پئن نا، انہاں کوں تاں ݙسݨ دی ضرورت کائنی۔ جنہاں نے گھر نہیں بݨائے، انہاں کوں میں ݙساں چا کہ واللہ بخدا تقریباً سال، 1.5 سال تھیوݨ والے میرے ڈیرے کوں بݨدے ہویاں۔ اور میں جو کماندا پیاں، جو کماندا پیاں، سارے دا سارا میرا ڈیرے تے لڳدا پئے۔ کیونکہ اڄ کل دے دور وچ بھائی جان مہنگائی اتنی زیادہ ہے پئی، اتنی زیادہ ہے پئی کہ تساں ہک چیز گھن آندے ہو، اوندے پیسے مسے پورے کریندے ہو، تے ول ٹھیکیدار صاحب، مستری صاحب آہدن، یار فلاں چیز گھن آؤ۔ ہݨ جیویں کہ اڄ ٹھیکیدار نے میکوں ݙو چیزاں آکھین، ہک سیڑھی، اس توں بعد ٻئی جیڑھی سکرٹنگ والی ٹائل لڳݨی ہے، اور تریجا ڈیرے دیاں سیفٹی گرلاں۔ اے سارا لوہے دا کم ہے پیا، اور لوہے دا کم جیڑھا ہے، کم از کم نسخہ جیڑھا ہے نا، کم از کم 4 توں 5 لکھ روپے دا بل ہے پیا۔ اور واللہ جتنی کمانا بس آلے ڈیرے تے لڳدی پئی، ڈیرے تے لڳدی پئی۔ میں آہدا کہ ہݨ کوئی ݙیہاڑ او آکھے میکوں ٹھیکیدار کہ شہزاد بھائی ساݙا اے جیڑھا ڈیرا نا ہݨ الحمدللہ کمپلیٹ ہے پیا، تساں ایندے تے اپݨی رہائش گھن آؤ، اوکے ہے پیا۔ تے ول میں پتہ نہیں شکر الحمدللہ پڑھساں، ورنہ بھائی جان جو آندا پئے لڳدا پئے، جو آندا پئے لڳدا پئے۔ بھائی جان کوئی ڳالھ نہیں، اللہ ݙیندا پئے لڳدا پئے، کوئی ڳالھ نہیں، اوندے خزانے چ کمی ہے؟ بالکل، اللہ پاک دے خزانے دے وچ کوئی کمی کائنی، شکر الحمدللہ۔ ساݙی اوقات وی کائنی، اللہ پاک نے اتنا ݙتا اور اتنا خوبصورت ڈیرا بݨ ڳیا ساݙا۔ آ چکے ہیں جناب شاہد سٹیل ورکس، اینہی کوں اساں ݙیوݨے سے سیڑھیاں the order. آئے، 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 ایݙوں تک چھوٹے ٻال دا جھولا بݨیا پئے۔ آہا ہا، ہک ٹائم ساݙا وی آسی، ساݙے وی گھر انشاءاللہ چہل پہل ہوسی پئی۔ اللہ پاک ساݙے بھرا کوں اولاد ݙیسی اور انشاءاللہ ایویں دا جھولا میں وی بݨوا کے گھن ویساں۔ ایندے ساݙا بیبی واہ، واہ، واہ کریسی۔ السلام علیکم بھائی جان، کیسے ہو؟ ٹھیک ہو؟ کدھر گئے ہیں شاہد بھائی؟ کم گئے استاد۔ جدوں وی آئے ہیں یار، او کم ہی چلا جاندے یار، انہوں فون مارو یار، انہوں آکھو، کال کرو یار، کال کرو یار، انہوں آکھو یار، ایک بڑا ضروری کم ہے جی، بندہ آیا جی، بڑا دوروں آیا جی، او تھوڑا ملݨ چاہندا ہے جی، اوندے کول منگو، ٹائم لوو جی۔ او آ ڳیا جی، او بسم اللہ، بسم اللہ۔ اساں آئے آں تاں اساں کہ منڈیاں نوں آکھ کے انہوں بلاوے چھیتی چھیتی۔ ساݙے کول ٹائم ہے تھوڑا جیہا مختصر ہے، ایویں ساݙے کول آ جو، بہہ جو، ایویں 2 منٹ دے ݙیو سانوں بس۔ سر جی، اس دن تسیں سیڑھی دی پیمائش لے آئے سو؟ ہاں جی۔ لے آئے ہو نا؟ ہیگی ہے پیمائش؟ پیمائش ہیگی۔ اوکے وے۔ بس اودا ہک تے آرڈر ݙیݨا ہے اور سیکنڈ جیڑھا نا تسیں ڈیرے تے فیر دوبارہ چکر لاݨا ہے۔ او جنیاں ساݙیاں ونڈو نے نا، او انہاں ونڈوآں دے اُتے گرلاں وغیرہ وی لاݨیاں نے۔ ڈیرے تے میں ہݨے جا رہیا کم کرݨ نا۔ جا رہے ہو؟ مستری صاحب دی کال آئی سی کہ ہاں، او اُتے نا، ہاں، باز اُتے ویلڈنگ کرݨا ہے، او وی تہاݙا انتظار کر رہے ہیں، تاں وی چلے جو۔ او جیڑھیاں جیڑھیاں اُتے گرلاں نے نا، او گرلاں وی لاݨیاں نے، انہاں دی وی پیمائشاں لے لوو۔ فی الحال تسیں سانوں سیڑھی دا ذرا اودا بل شل بݨا کے ݙسو کہ اودا سانوں کنے چ بݨا کے ݙیندے ہو۔ سیڑھی والا تہاݙے نال ڈن کریے، گرلاں والا بعد وچ کردے ہیں۔ ٻاہروں لڳسی، اندروں لڳسی؟ سیفٹی گرل میرے خیال وچ ٻاہروں۔ اندر لڳے کمرے والی سائیڈ تے نا، ٻاہر شیشہ نظر آئے۔ اندر لڳسی، اوکے۔ سوہݨی لڳدی۔ بس اوندا ذرا بل بݨاؤ ساݙے واسطے، محبت والا بل بݨاؤ ذرا۔ آف کیمرہ ویور ایندے گوݙے گیڈے پکڑ گھنو، ول تاں ݙسے نا بھئی ساݙا سیڑھی کتنے چ بݨا کے جوان ݙیندا پئے۔ اڳے ہک واری بݨ ڳئی سی، بڑے مینوں فون آئے۔ اور سیڑھی 35,000 ڈن کیتی ٻیٹھے ہیں۔ ہݨ باقی جیڑھے گرلاں رہ ڳئے، انہاں دی پیمائش گھناں، او بعد وچ will done تھیسی۔ ایویں؟ میں جا رہا ڈیرے تے، پیمائش کرنا، جا کر کے اوکے کر۔ اوندی ڈیل وی تے بعد وچ ہوئے گی نا؟ او کوئی ڳل نہیں۔ ڈیلنگ دی اپݨے گھر چیز لائے تے ڈیلنگ کرنی کر کے۔ ہاں، اے وی ٹھیک ہے۔ بندہ تو گرینڈ ہے، اس وجہ توں پکے پکے چلدے پئے اساں۔ او جی، اے سارے ݙو کم فائنل تھی چکے ہن، ہک کم رہ ڳیا ساݙا، اساں سکاڈنگ گھنݨی سی۔ اوئے ݙو رہ ڳئے نا حاجی صاحب۔ او کیویں؟ او جیڑھے کتے کوں جلاب لڳے پن، دوائی نہیں گھنݨی۔ ہاں بھائی، اسد، توں لڳا ویسیں میڈیکل سٹور دے اتے، ٹھیک ہے؟ میڈیکل سٹور والے کوں آکھسیں کہ بھائی جان، ساݙا ہک چھوٹا جیہا 3 مہینے دا کتا ہے، تے اوندے واسطے نا ہک سیرپ ہوندا ہے، جیڑھا نا انہاں دے دست وغیرہ روکݨ کیتے ہوندا ہے، چھوٹے ٻالاں واسطے وی ہوندا ہے او۔ اور فلجر، فلجر ناں ہے۔ فلجر؟ ہاں، فلجر۔ ہاں، فلجر ناں دا نا سیرپ گھدی آ اوندے کولوں۔ ٹھیک ہو ڳیا؟ اے سامݨے اتھاں میڈیکل سٹور ہے، تیکوں اتھاں لائن ہے، توں ونڄ کے او گھن آ، اس توں بعد اساں سکاڈنگ گھن آنے۔ توں ایہو کوئی ونڄ تے آکھیں، لالا کتے کوں جلاب لڳے، میں ساکوں دوائی ݙیو، بس۔ لڳا۔ ہاں، اے ڳالھ ٹھیک ہے تیݙی۔ یار، اے پڑھے لکھے ڈاکٹر نہیں تاں جلاب نہ آکھے۔ او سامݨے عابد فارمیسی کھڑی وی تھئی۔ ٹھیک ہے، اتھوں ونڄ گھن آ۔ میں تاں پڑھا، میں تاں انہاں کوں آکھا جلاب دوائی تے آکھے توں نہ ونڄ توں۔ تاں ہݨ تاں تیکوں نہیں بھیجا، او کو نہ آوے سی نا، اس وجہ توں میں بھیجے بھئی توں گھن آ ونڄ کے۔ میں تاں سدھی ڳالھ آکھا بھئی جلاب دوائی ݙیو۔ ڈاکٹر اے مفت وچ بے عزتا کرویندا ویور ساکوں۔ اوئے، اوئے، اویس لشاری ہوݨی نہیں ہے سامݨے۔ اے چیک کر، اے چیک کر، اے چیک کر۔ ہاں۔ او تاں اساں دی شروع رہی دوائی ڳئے گھنݨ یار، کتے دی جلاباں آلی۔ اے آئے کھڑے۔ ہاں، اے آئے خیر دے نہیں کھڑے۔ انہاں کوں نا۔ اے ݙٹھے وے، ݙٹھے وے۔ اے ہے نہیں ترائے بس۔ اے میرے کوں لڳدا ہے اویس اسد دے پچھوں آیا ودا ہے۔ جئیں کوں نا ایک مخبری ہے کوئی۔ ہیں؟ جئیں کوں مخبری ہے۔ ہاں، ایک مخبری تاں ہے، او بدلہ اوں گھنݨا جو ہے، اے پچھوں کھڑا ہے تے ݙٹھے وے۔ میں اسد کوں گھننا، اسد کوں گھننا۔ ہیں؟ اسد کوں گھننا، متاں کٹے نہیں شودے کوں۔ ہاں، ہاں، توں ونڄ، ونڄ، توں اسد کوں سݙ آ۔ اسد کوں سݙ آ، متاں اوندے نال بھڑے نے۔ اویس لاندا پئے، اویس لاندا پئے۔ ݙٹھے، او ݙٹھے۔ اے اشارے وہیں توں کریندا کھڑا ہے۔ کھڑ، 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 پکڑ، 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 پکڑ۔ اویس، اویس، ڳالھ تاں سُݨ۔ اوئے، ہیلو، کݙے؟ اوئے، اوئے، کݙے؟ خیر ہے؟ کیا ٹھیک ہے بیٹا؟ خیر ہے، کݙے؟ کیا تے دوائی گھنݨ ویندا پیا میڈیکل سٹور تے، نال دوست ٻیٹھے، اوکوں ملݨا ہے، عید نامی ملا یار۔ عید کیں کوں ملݨی وی؟ او میرا ہک دوست اتھاں آیا ودا، اوکوں عید ملݨی ہے۔ او پراݨی پروتھی عید ملدا پیا یار۔ ہتھ مار، بازار ہے۔ پروتھی عید ملݨی ہے یار میں۔ اسد، توں اندر ڄل نا، اندر ڄل توں۔ او، اسد ہے۔ میرے کوں پتہ ہے تو سر، تو ایݙے ٻال نہ بݨ، میں یار میں ملݨا ہے، میں دوست ٻیٹھا ہے یار۔ یار، میرے کوں تاں پتہ ہی کوئی نہیں، تہاݙا کیمرہ مین اتھاں آیا ودا، میں تاں اپݨے دوست کوں ملݨ آیا، او اتھاں میڈیکل سٹور تے۔ اچھا، او ہݨ مل آنے۔ میں مل گھنساں، تساں کیا ݙیو؟ تساں، میں دوائی گھنݨی ہے، میں دوائی گھن کے میں سمجھی کھڑا، ایکوں کہیں مخبری کیتی ہے۔ میرے کوں سارا پتہ ہے پیا، میرا چاچا، میرے کوں سارا پتہ ہے پیا۔ پتہ ہے نا، میں آ تیکوں جوس پلانا، آ۔ او، میں جوس پی گھنساں، بس ٹھیک ہے۔ تساں آپ جوس پیو، آپ ٹھڈے تھیوو، میں تاں دوست یار، میں ٹھڈا گرم تاں توں ہے، میں تاں تیکوں ناراض ہی کائنی۔ خیر کرسی انشاءاللہ، کوئی ٹینشن۔ ڳالھ تاں سُݨ۔ اوئے یار، ڳالھ سُݨ۔ یار، ڳالھ تاں سُݨ اویس، ڄل کے تیکوں جوس شوس پلانے، خدمت کرنے تیری۔ کوئی نہیں، اللہ خیر کریسی انشاءاللہ۔ جݙݨ رولے مکسن، او جوس کٹھے پیو۔ یار، رولا مکا گھنے توں، بس رولا مکا توں یار، کھڑدے نہ، ڳالھ ہی نہ سُݨدا۔ مکا گھنساں، ٹینشن نہیں گھنݨی۔ توں بازار آیا کیا کرݨا میں توں؟ شیطان بھاویں او ودن پچھوں ساݙے ماما تے ایہو۔ اے کہیں کوں ݙسے، اے ایویں نہیں آیا کھڑا، ایکوں کہیں پوری ڳالھ ݙسی ہوئی ہے۔ ہاں، اے تاں۔ اے ڳالھ تاں سُݨ ساݙی، ڳالھ تاں سُݨ، اوئے ہیلو، ڳالھ تاں سُݨ۔ اوئے، اوئے، پاگل تاں نہیں؟ آکھ چا، ایندی قسمت چنڳی۔ اوئے توں اُݙے ونڄݨے، اتھے آوݨے آ۔ میں جتھے ونڄاں، بہرحال ایکوں آکھیا تے ایندی قسمت چنڳی ہے۔ اے یار، ڳالھ تاں سُݨ، میکوں پتہ ہے پیا، میکوں پتہ ہے پیا توں جیڑھی پاروں آیا کھڑا ہے۔ ڳالھ تاں سُݨ۔ سُݨی پئی ہے بھائی، کوں آکھیا چا۔ چلا ڳیا۔ السلام علیکم شہزاد۔ وعلیکم السلام بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت؟ اے بھائی جان پوری پلاننگ تے آیا ودا ہوے۔ اے سارے شیطان پوری پلاننگ بݨائی ودا ہوے، پلاننگ تے آیا ودا، ایکوں کہیں مخبری کیتی وی۔ ہاں، ایکوں کہیں مخبری کیتی ہے تاں شکر ہے میری دید پئے ڳئی۔ اے سب توں پہلے کھڑ کے تے ڳالھیں کریندے کھڑے ہن اسد دے بارے نوں، توں ݙیہدے کھڑے ہن۔ اچھا، میں ݙٹھے اسد دوائی کھڑا گھندے، ݙیکھے گھن نہیں آیا شودا۔ گھن ہے؟ اے گھن تھی۔ کیا میرے پچھوں آئے ودے؟ اے تیرے پچھوں آئے ودے۔ ٻیا ہݨ توں ٻیا اوندے کہنا لڑائی ہے پئی۔ آخر تیرے پچھوں آئے ودے ہن۔ اچھا، میں آکھیا شاید اوں آئے ودے ہوسن۔ او اتھاں پہلے اتھاں آئن، موٹر سائیکل تے آ کے کھڑے رہ ڳئے، تیکوں ݙیہدے رہ ڳئے۔ جیلے توں نکلݨ پیا اتھوں میڈیکل سٹور دے وچوں، اویس جلدی دی بھڄے تیݙو۔ ول میکوں سمجھ لڳ ڳئی، میں آکھیا اسد نال بھڑݨ ویندا پئے۔ میں آکھیا پورا بھریا بازار ہے پیا، اتھاں پورا عوام کٹھی تھی ویسی۔ اس وجہ توں میں بھڄا اوندے پچھوں ونڄ کے اویس کوں پکڑے میں نا۔ میکوں آکھے میں اتھاں میرے میڈیکل سٹور وچ ہک دوست ٻیٹھے تے میکوں ملݨ ویندا پیاں، میکوں چھوڑ ݙے۔ تے نہیں، انہاں کوں ݙسایا کہیں میں بھی اتھاں ویندا پیاں۔ اساں کیا پتہ، کہیں مخبری کیتی ہے نا۔ اساں کیا ہݨ ملدے، ہݨ ملدے ہی نہ پئے۔ ماما تے او رضوان نہ کیتی او مخبری۔ ہائے، کہیں مخبری کیتی اوکوں۔ اے مطلب اوکوں خواب تک نہیں آیا بھئی جیڑھا نا اس ٹائم بھئی او کݙے لنگھ ڳئن۔ پچھلی پھر رضوان ݙسایا نہیں اس کوں، جیڑھا میں گھر ویندا پیا ہاں۔ رضوان اتھاں آیا ودا شہر۔ رضوان آیا ودا شہر اور ماما مہدی آیا ودا ہے۔ یا شاید انہاں ݙسیا ہووے، کیونکہ او وی شیطان بندے ہن، یا شاید بڑے شیطان ہن او تاں بھائی۔ نہیں ݙسائے۔ ڈیرے تے جو آئے ودے ہن۔ او آئے ودے ہن بھائی، میں کولوں۔ ہاں، ڈیرے تے آئے ودے ہن او وی۔ چلو کوئی ڳالھ نہیں، بہرکیف اویس لشاری۔ انہاں دی گݙی کھڑی ہے، او ݙیکھ، او وچوں دے میں حیران، گݙی انہاں دی کھڑی ہے، انہاں دی۔ کیندی؟ او شیراز والی۔ کتھے؟ او ݙیکھ کھڑی پرتے دی۔ ہاں، او کھڑی نہیں، او کوئی ٻئی گݙی ہے سامݨے جیڑھی کھڑی ہے نا، او اے کھڑ میں ویوراں کوں زوم کر کے ݙکھاواں۔ اے او سامݨے مہران کھڑی ہے۔ کالی نمبر پلیٹ۔ اے کالی نمبر پلیٹ ہے۔ رضوان، رضوان کھڑی ہوئے یار، ایندے اڳوں کھڑی ہے۔ رضوان والے دی چٹی نمبر پلیٹ ہے، رضوان والی نہیں یار۔ ہاں، او اڳوں کھڑی ہے، او ݙیکھ کھڑی، او کوچ دے اڳوں ہے، دے اڳوں، او ݙیکھ مہران اوندے۔ ہاں، ہک ٻئی مہران ہی کھڑی ہے، شاید انہیں جو، ہاں، او ݙو مہراناں کھڑن تھیاں۔ شاید نہ پرلی گݙی ہوندی ہے یار، ساکوں گھر دی گݙی نہیں پتہ لڳدا۔ چلو بہرکیف کہیں نہ کہیں کوں مخبری کیتی ہے تے آیا کھڑا ہے۔ ٹھیک ہے، توں ہݨ کلھا کݙے نہ ڳیا کر، کیونکہ تیرے سامݨے جݙݨ تک اویس نال تیرا رولا نہیں مکدا، اے تاں نال بھڑسی ہݨ۔ میں کلھا ویساں سر۔ ویسے تاں ول کھلے کھا سے جو عدیلے کوں مارے نے۔ عدیلہ کھلے کھا، توں نہ کھا، واہ، خیال کر۔ تساں لاغرضی کریندے وے، ہݨ عدیلے وی ایویں چٻل ماری ہے، کھلے کھا ہے نا اوندے کولوں۔ اڄ میں نہ ہوندا تے تیرے نال بھڑ ونڄے بھرے بازار وچ، میں توں ݙسیندا پیا۔ اللہ معاف کرے، میں تاں پیسے ݙیوݨ آیا ہوئے تے میں گھننا نہ ہا پیسے۔ او پیسے ݙیوݨ نہیں آیا، اوندی نیت، اوندے چہرے تے تیرے سامݨے غصہ آئی، اونے کھل کے آکھے، اونے کہ اوکوں آکھ چا، اڄ تیری قسمت چنڳی ہے، میکوں آکھ کے ڳئے ویندڑ۔ اوکوں تیری قسمت چنڳی ہے۔ او کھل کے آہدا ودا ہے، جو کاوڑ اچ کائے نہیں، او پوری پلاننگ نال آیا ودا ہے۔ چلو، مسئلہ نہیں ہے بھرا۔ دروازہ کھولے، میں گݙی لاک جو کر ݙتی، کھل جانی تاں واساں۔